اچو ته پنهنجا پنهنجا ڪپڙا ڦاڙي رڙيون ڪيون. اچو ته پنهنجا پنهنجا ڪپڙا ڦاڙي رڙيون ڪيون. اسان ڊنل آهيون بن قاسم جي لشڪر کان. اسان انڪاري آهيون بغداد جي ظلم کان. اسان انڪاري آهيون مخدوم بلاول جا. اسان انڪاري آهيون سسئي جا. ڇو جو اسان ڊنل آهيون. ڀٽائي به اسان کي ميار ٿو ڏئي. اچو ڀٽائي جو رسالو ڀٽائي کي واپس ڏيون. مزار جي ڀر ۾ دفن ڪري اچون. ڇو جو اسان انڪاري آهيون ڀٽائي جا. اسان انڪاري آهيون تلوار جا. اچو ته سن جي سائين کي ڪتاب واپس ڏيون. ڇو جو اسان انڪاري آهيون رهبر جا. اچو ته پنهنجا پنهنجا ڪپڙا ڦاڙي سن کان معافي وٺون. ڇو جو اسان جي غيرت ڪوٺي جي در تي دم ڏئي چڪي آهي. اسان جو ضمير اسان کي ڀونڊا ٿو ڏئي. اچو ته پنهنجا پنهنجا ڪپڙا ڦاڙي رڙيون ڪيون. او حضرات سنڌين جو جنازو پڙهي وڃو. او حضرات سنڌين جو جنازو پڙهي وڃو.